بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سوموار 8 جمادی الاول، 11 نومبر دی تاریخ تے 28 وے اڄ کچے دی تاریخ۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلاح دے نال ہوسو۔ اڄ دی ویڈیو دے وچ میں تہاکوں ہک کال ریکارڈنگ سݨویساں۔ او ریکارڈنگ جیڑھی شاہد لنڈ دے خاتمے دا سبب بݨی ہے۔ اے فون کال اوں کیں کوں کیتی ہے، اوندے وچ کیا آکھیس، اے سارا کجھ تساں آپ سݨ گھنسو۔ میں او ریکارڈنگ تہاکوں سݨوینداں، لیکن اوں کنے پہلے تساں ہک کم کرو، اگر پہلی دفعہ آئے ٻیٹھو چینل وکھری ڳالھ تے، اینکوں کر گھنو سبسکرائب، ولا میں شروع کریندا پیاں اڄ دی ویڈیو۔ جنہیں دوستیں میݙی گزارش دے اتے چینل کوں سبسکرائب کر گھدے، انہیں کوں میں خوش آمدید آہداں۔ گزارش اے ہے کہ میں جیویں ݙسیا ہا نا، ریاست ڈیسائیڈ کریندی ہے کہ کیا کرݨے، کیا نہیں کرݨا۔ اوندا ہک اپݨا کم کرݨ the system ہوندے۔ او نہ ساݙی صلاح تے ٹردی ہے، نہ ساݙے آکھے دے اتے۔ او اپݨے طریقے دے نال جیڑھا ہے نا، چیزیں طرف ودھدی ہے۔ اساں آپ ٹرولنگ کریندے ہاسے پولیس دی، اداریاں دی، کہ سئیں اے ڈاکو ٻیٹھے جا اپݨا یوٹیوب تے لڳا ٻیٹھے، اے ٹک ٹاک تے ویڈیو بݨیندے، نہ ایندی لوکیشن دا انہاں کوں پتہ لڳدے، اے اینکوں قابو نہیں کر سڳدے۔ بس اے سئیں سدھے سادے لوکاں کوں چاوݨ تے کٹݨ دے جیڑھے ہن عادی ہن، کریندے ہاسے نا ٹرولنگ ایویں۔ لیکن او اپݨے انداز دے نال اوں پاسے ودھدے پئے ہن۔ اچھا، اساکوں ٻہوں ساری چیزیں دا پتہ وی کائنی ہوندا کہ اتھے مسئلہ کیا ہے۔ جیڑھا کجھ انہیں دے نالج which ہوندے، نوٹس which ہوندے نا، یقین کرو، 20% ہی اساں تک نہیں پہنچدا ہوندا۔ میں بغیر ٹائم ضائع کیتے تہاکوں ریکارڈنگ سݨواوݨ چاہنداں۔ اے بیسیکلی کال ریکارڈنگ اے ہک، اے جیڑھے عربی آندن شکار دے اتے، عرب شیوخ آندن اتھاں شکار کرݨ، ایں رحیم یار خان دے علاقے دے وچ۔ انہیں دا ہک ملازم ہے، اوندے نال اے ٹیلی فون دے اتے ڳالھ پیا کریندے۔ ڳالھ کیا کیتی ہے، ہݨ اونکوں ڈسکس نہ کھڑے کروں، او تساں آپ سݨ گھنسو۔ چلو آؤ سݨ گھنو اوندی گفتگو۔ سݨا دا، جون کوں نیاپا ݙتا ہوئی؟ جی ہا، تیرا پیغام پڄا ݙتے میں۔ ول کیا آکھیس دا؟ بس پیغام پڄا ݙتے، چپ کر ڳئے، آکھے کریندا میں کوئی ڳالھ، ولا چپ کر ڳئے، بندے ڈھیر ٻیٹھے ہن۔ توں ہوں نال ڳالھ کر، ہوں کوں سمجھا، ٹھیک ہے؟ توں ہوں کوں آکھ، توں نہ کہیں بالا چݨی دے ٹپ تے لڳ، نہ کہیں ٻئے دے۔ تیکوں، توں آکھ اتھاں ہی رہݨا ہے، اتنا عرصہ تھی ڳئے، توں رہ آلا وی، ٹھیک ہے؟ میݙا ایویں سمجھ، میں ودھ گھٹ میݙا ضمیر کونی ہے، میں کہیں کوں الاواں۔ باقی دا وال وی ہک کوئی بندہ پٹ نہیں سڳدا، جتنا چاہے الٹا لٹکیج پوے۔ تساں اتھاں او ڳالھ صحیح ہے شاہد بھائی، اساں ہی ہݨ توں 20 سال تھی ڳئے علاقے چ آیوں، تیرا ناں سݨدے آیوں، حالانکہ کئی بندے تیکوں اچھے لفظیں چ ہی یاد کریندے رہ ڳئے۔ تے اکثرا ڳالھ جو کیمپیں دے ہی کوئی علاقے دے حساب توں چلدی ہے، اے ڳالھ کریندے سے جوان ڳالھ والا جوان ہے۔ صحیح ہے۔ تے جیڑھا اڳوں ٻیا کوئی تیرا نیکسٹ ہے پیغام، کوئی میسج، تے او میکوں ݙے چھوڑ۔ ادا توں کوشش کر، ایہو مسئلہ میرا جلدی کم نپٹا، ایہو منا کم میرا کروا، ہک ݙو ݙینہہ دے اندر ہوں نال جا ڳالھ کراوی، اگر ڳالھ نہیں کریندا توں ہوں نال مل ملاقات کر تے ہوں نال ڈیل کر۔ باقی اے دوستڑی مزاری اے، ایندے چ تے ہیندا ہی میں نمبر دا کوشش کیتی ودا، متاں اے کوئی دخل اندازی کرے۔ ایندا تے پچھے تے او پتہ ہے، اتھاں تے میں ہزاراں رقبے بند کر ݙیساں، ایندے منیجر، راہک، بیلدار، انہیں کوں میں کتے آلی کار ڈھکیساں جیویں ڈھکاوݨ دا حق ہووے۔ اے متاں دل اچ کوئی تہاکوں ایہو دلاسا ݙیوے جو بھلی کجھ نہیں کر سڳدا، میں کرݨ جوڳا کر ہی ݙیساں دا۔ اچھا۔ انہیں اڳوں ہائی لیول تک جیڑھا ہے نا تہاݙا میسج اڳی تے ٹرے۔ اچھا۔ باقی ݙو چار ݙینہہ، پنج ݙینہہ تک، کل انہیں نال ڳالھ تھئی ہے۔ اچھا۔ جیویں کوئی ہے نا آپ ہی رابطہ کریسن تساں کنے، نمبر انہیں کوں ݙے ݙتے میں تہاݙا۔ نہ، انہیں کوں ڳالھ کیتے وے، دوست علی کوں کیتے وے، کہیں کوں دا؟ نہ، دوست علی نال میری ملاقات کائنی تھی۔ ہاں دا۔ جی ہا، جی ہا، میکوں جیڑھا توں جیڑھے بندے دا آکھیا، میں اونکوں فرید صاحب کوں ݙس ݙتے، انہیں اڳوں افسریں کوں، میجر کوں، عربیں جیڑھے جیڑھے ہن افسر انہیں دے اتوں۔ اچھا۔ انہیں کوں سارے کوں آکھ ݙتے۔ چلو ٹھیک ہے، ول ایہو رابطہ تیݙے نال ہے، توں اڳی تے ایہو مسئلے دا حل کڈھ دا، میکوں ہݨ چھڑا نہ ݙیوو۔ میں تے آپ تے پتہ ہے ملازم بندہ ہے، میکوں تے آپ میں اتنا پریشان، میکوں ٻئے ڈھڳ پریشانی کر ݙتن۔ نہ نہ صحیح ہے، ٹھیک ہے دا، ایہو توں سمجھدا پئیں نا بھئی میکوں ٻئے کیڑھے پاسوں پریشانی آندیاں پئین، توں سمجھدار آپ ہیں۔ ہاں نہ دا، انہیں دا بے عزتی ہے، میں ٻیا نہ کراں تے ہک لینچر the fire جو کر ونڄاں، جیں مہل عربی آیا پیا ہووے، بے عزتی تے ہے نا پورے ملک دو، ݙوجھے ملک دا صدر ہے، کوئی عام بندہ تے کوئی نہیں۔ بالکل۔ پرے کنے میرا اے تے ہے نا غیر ملک ہے نا، تے تیکوں پتہ ہے ہائی لیول دا انہیں دے مسئلے مسائل ہن۔ منہ ہی تے والا دا میں رقم دا تہاکوں نہیں آکھیا، جائز دا 50 لکھ کوئی پیسہ کوئی نہیں، اوندا ویسے ہی گاڑی تے او پتہ ہے بھریا ودے پیسے دے نال۔ صحیح ہے، او تہاݙی ڳالھ اپݨی جا تے، لیکن میں آہدا جتنے جوڳا، میں 30، 32 ہزار والا، میں تیکوں پتہ ہے میں ٹیمپریری ملازم ہاں، توں سارا ڄاݨدیں۔ او میکوں کہندے پئے سارا ہک ہک منٹ the report ہی ہے، پتہ ہی ہے سارا کجھ۔ پہلے تے ݙو ݙینہہ میکوں اے آکھی رہ ڳئے بھئی تیکوں فون تے کنے آیا کیویں ہے؟ توں آکھو بھیݨ دے چودو جیں ویلے آوے تے ول تساں سدھا تھیسو۔ کیویں نہ فون میں آکھے فون آوے ہا تے سرداریں کوں آوے ہا، فون آوے ہا تے جانداد بی ایم پی دا انچارج ہوں کنے آوے ہا۔ میں سرداریں دی ذات تے دا جی میں رقبہ بند کیتا نا، اے آپے تاں تے کتھاں ویسے خیر ہی۔ بہرحال میں ادھے دا پیغام پڄا ݙتے، ادا جیڑھا ہے میرے ہتھ توں آئی میں کر ݙتے۔ ٹھیک ہے، ادا ایہو کم کروا، ایہو ݙو ترے ݙینہہ دے اندر۔ میں تیرے آکھیا تے میں او اتے تک رپورٹ اتے کروا ݙتی بس۔ سݨی ہوے گفتگو۔ ہݨ ایں ساری گفتگو دا کرکس اے ہے کہ اونکوں وی پتہ ہے پیا، میں جیڑھی ڳالھ کریندا پیاں یا جیڑھی ڳالھ دی دھمکی ݙیندا پیاں، اے خطرناک ڳالھ ہے۔ خطرناک اس واسطے تساں آپ سݨیے، او آہدا پئے کہ اے ریاست یا ملک دے واسطے بدنامی دا سبب ہے، کیونکہ او عام آدمی کائنی، او ہک ملک دا بادشاہ ہے۔ میں کہیں جاہ دے اتے ٻہہ کے صرف راکٹ لانچر فائر کر ݙیواں، اے تاں ٻہوں ساری بدنامی تھی ویسی ملک دی۔ او بھئی، بدنامی تھی ویسی ملک دی، تے اینجھا کم توں سوچیندا کیوں پئیں جیندے نال تیݙا ملک مادر وطن بدنام تھیوے؟ یا اربیں دے پیسے دے اتے تیݙا، میݙا یا کہیں ٻئے دا کیا حق ہے؟ توں آہدیں او گاݙیاں بھری ودے ہن پیسے دیاں، تاں 50 لکھ میکوں چا ݙیسن تے کیا تھی پوسی؟ او تیکوں 50 لکھ ݙیون کیوں؟ کیدا ݙیون تیکوں؟ تیں کیڑھی محنت کیتی ہے، تیں کیڑھی مشقت کیتی ہے جیندا معاوضہ توں منگدا پئیں؟ اینکوں کلیئر کٹ جیڑھا ہے نا، بھتہ آکھیا ونڄ سڳدے۔ ہݨ تساں اساں اے ڳالھ کائنا سݨی ہوسی، لیکن ریاست جیڑھا ہے اوندی اکھ جیڑھی ہے نا، او بڑی شارپ ہوندی ہے۔ او ٻہوں ساریاں او چیزاں ݙیہدی پئی ہوندی ہے جنہاں تہاݙے ساݙے علم وچ کائنی ہوندیاں۔ ہݨ میں تہاکوں ہک چھوٹی جی مثال ݙینداں کہ میں ممتاز طارق روز آنداں تہاݙے نال ویڈیو دے ذریعے ملاقات کرینداں۔ ویڈیو ہوندی ہے میکسیمم 20 منٹ دی، 18 منٹ، 15 منٹ، 14 منٹ، لم سم تساں 20 منٹ لاؤ چا۔ میں سلجھی ہوئی ڳالھ کرینداں، شائستہ زبان دے وچ، کوئی بھلے یا غلط الفاظ اینجھے نمی الیندا جیڑھے تہاکوں ناگوار گزرن یا جیڑھے نہیں الاوݨے چاہیدے۔ 20 منٹ، 23 گھنٹے تے 40 منٹ ممتاز طارق کینجھا ہے تہاکوں قطعاً پتہ کائنی۔ جیڑھے ویلے اے کیمرہ کلوز تھیسی، اوں ویلے ممتاز طارق دا روپ کینجھا ہے؟ ایندے وچ سلجھاؤ ہے؟ اے اوں ویلے وی اتنی مہذب ہے؟ جیڑھا تہاݙے ذہن دے وچ ایں ویڈیو کوں ݙیکھ کے ممتاز طارق دے متعلق ہک امیج بݨدے، کیا اے امیج او 23 گھنٹے 40 منٹ جی قائم ہوندے، برقرار ہوندے؟ میں ایویں تہاکوں مختصر ہک کرکس ݙسیندا چا۔ حضرت علی کرم اللہ وجہہ سائیں کنے ہک آدمی دا مقدمہ شکایت پیش تھئی ہے۔ او آدمی اکثر مساجد وچ ٻیٹھا رہندا، نمازاں پڑھدا ہا، روزے رکھدا ہا یا تلاوت وچ اونکوں لوک ݙیہدے ہن۔ جیڑھے ویلے شکایت ڳئی ہے، امیر المومنین طلب کیتے اونکوں کہ تیݙے اگینسٹ شکایت ہے، اے دھاں آئی ہے، توں کیا آہدیں؟ اوں آکھیا سئیں میں ایں معاملے دے وچ جیڑھا بے قصور ہاں۔ اچھا بابا، شرعی لحاظ دے نال تیکوں اے سہولت حاصل ہے کہ توں ہک آدمی گھن آ جیڑھا تیݙے حق دے وچ گواہی ݙے ݙیوے۔ او ہک بندے کوں گھن آیا، مولا علی سئیں گواہی طلب کیتی۔ اوں آکھیا سئیں میں ڄاݨدا اینکوں، اے ٻہوں اچھا آدمی ہے۔ مولا علی کرم اللہ وجہہ سئیں اوں گواہ دے اتے جیڑھا سوال کیتے کہ توں بابا ایندا رشتے دار ہیں؟ اوں آکھیا سئیں کائنا۔ ݙوجھا سوال پچھے نے کہ توں ایندا ہمسایہ ہیں؟ اوں آکھیا کائنا۔ تریجھا سوال پچھے نے کہ تیں ایندے نال کݙہیں سفر کیتے؟ اوں گواہ آکھیا کہ کائنا سئیں، میں سفر ہی کائنی۔ اچھا، لین دین کیتا ہووی؟ کائنا سئیں، لین دین ہی میں کائنی کیتا۔ پچھے مولا علی کرم اللہ وجہہ سئیں فرمائے کہ تیں ایں بندے کوں صرف نمازاں پڑھدا، مسیت وچ ٻیٹھا، قرآن شریف دی تلاوت کریندا تاں نہیں ݙٹھا؟ ہوں چیز کنے متاثر تھی کے تاں نہیں آہدا کھڑا کہ بھئی میں اینکوں ڄاݨدا تے اے اچھا بندہ ہے؟ اوں آکھیا جی سئیں میں ایہو کجھ ݙٹھے ایں آدمی دا، ایں آدمی کوں کوئی میں غلط کم کریندا نہیں ݙٹھا، اینکوں جیلے ݙٹھے میں مسیت تے ٻیٹھے، اے نماز پڑھدا پیا ہوندے یا تلاوت کریندا ٻیٹھا ہوندے یا نوافل پڑھدا پیا ہوندے۔ مولا علی کرم اللہ وجہہ سئیں اے گواہی مسترد کر ݙتی ہے۔ آپ نے فرمایا کہ اے گواہی کوئی حیثیت نہیں رکھدی۔ ہݨ اساکوں نہ ملیا شاہد لنڈ، نہ اساں ڳیوسے کچے دے وچ، اوندے تعلقات قسم دے ہن۔ ݙوجھی ڳالھ ہے فریق ثانی جیڑھا کم اے کریندا پئے، اوندے وچ ہک ریاست تھی ڳئی، ہک او بندہ تھی ڳیا جئیں اوندا مرڈر کیتا ہے۔ نہ اساں اونکوں مرڈر کرݨ والے بندے کوں ملیوں، نہ اساݙی ریاست تک اپروچ ہے کہ او ٻہہ کے ساکوں سمجھاوے، بابا اے اے مسائل ہن جیندے تحت اے آدمی کوں اساں ڈاکو ڈکلیئر قرار وی ݙتا ہا تے ایندے اتے کروڑ روپے دا انعام وی لایا ہاسے۔ لہذا اساݙی رائے کوئی اہمیت نہیں رکھدی۔ میں اے آکھی ویساں ویڈیو دے آخر کہ او ہک انسان ہا، ہیومن بیئنگ ہا، اونکوں اس طرح بے ایمانہ طور دے اتے قتل نہ ہا کرݨا چاہیدا۔ ریاست ہے پئی، ریاستی ادارے ہن پئے، قوانین ہن پئے، اوں آدمی کوں ٹرائل کرݨا ہا۔ اگر او گلٹی ہا، اونکوں جیڑھی قانون آہدا ہا، اونکوں سزا ݙیوݨی چاہیدی ہئی۔ اے کوئی طریقہ کائنی۔ اے سیم او ایکٹ ہے جیڑھا ڈاکو کریندن، او اگر ریاست کرݨ پئے ونڄے، ولا ریاست اچ ڈاکو اچ فرق کائنا رہ ڳیا۔ اللہ ساکوں صراط مستقیم تے چلاوے اور تساں اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں ٻی ہک وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔